السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك، قال معاذ الله، إنه ربي أحسن مثواي، إنه لا يفلح الظالمون. ولقد هم به وهم بها لولا أن رأى برهان ربه. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه. كذلك لنصرف عنه السوء والفحشاء، إنه من عبادنا المخلصين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ سرا گوستگیں حال ءُ واقعاتانی دگہ یک بابے مئے دیما پچ ایں کہ آیان ءُ بہا بوان ءُ تہ ادا اہت ءُ رسیت کہ ہمائی کہ زرت آ مصر حکومت ءِ تہا مزنیں درجہ ءِ واہند ات۔ ءُ وتی لوگ ءِ مردمان ءَ گوشتی کہ ایشی گور ءُ ہیر بکنے، خیال ءَ بداریت کہ اے مئے کارا کہ۔ وقتی کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام مزن بوت، چہ اللہ ءِ طرف ءَ آرا دانائی ءُ حکمت ءُ علم ءُ اللہ ءِ رہنمائی ءُ اللہ ءِ فضل ءُ کرمانی ہما بود رستنت کہ عام طور ءَ اے عمر ءَ مردم دنیا ءِ تہا یک کردارے ءِ واہند بی۔ بلے ہمدا دگہ واقعہ یے یوسف علیہ السلام ءَ را گپت۔ اللہ ءِ رسول ءِ سرا حادثہ یے گوست۔ حادثہ اے پیم ات کہ وراودته التي هو في بيتها عن نفسه۔ ہما لوگ کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام آ لوگ ءِ مردم حساب بوگا ات ءُ ہما لوگ ءِ تہا ات ءُ ہما لوگ ءِ مردمانی یک بہرے ءُ حصہ ات، ہما لوگ ءِ بانک ءَ، زالبول ءَ سیدنا یوسف علیہ السلام ءِ بابت ءَ بدیں نیتے ءُ ارادہ یے وتی دل ءِ تہا آورت۔ ءُ یوسف علیہ الصلوۃ والسلام وتی بابت ءَ، یعنی گوں وت ءَ نزیک بوگ ءُ ہرچی کہ آئی دل لوٹیت گوں آئی کنگ ءَ، یوسف علیہ الصلوۃ والسلام ءَ را اشارہ ءُ سکین ءُ ترغیب دیگ ءَ۔ ءُ چہ ہر یک کاری ءَ پیش غلقت الابواب، لوگ ءِ تمامیں دروازگ ءُ دریچہ بند کرتاں۔ چد رند گوشتی، هیت لک، هیت لک مانا گوں تو ادا بیا، ترا گوشگا ہوں۔ گوشدار، انگو، دے شما بلوچی ءَ بری یک لفظے کنے، هیت لک ءِ مانا ہمے توار کن کہ بیا ادا۔ اللہ ءِ رسول زانت کہ اے بیچارگ بدیں حالتے ءُ بدیں نیتے ءِ تہا گرفتار انت ءُ اے منا اے پیم کہ توار کنگا انت، ایشی اے توار ءِ پشتا یک بدیں نیتے ءُ ارادہ ہست۔ قال معاذ اللہ۔ یوسف علیہ السلام فرمان کو کہ نہ، من اللہ ءِ پناہ لوٹاں چہ اے چیزے کہ تو منا آئی بابت ءَ توار کنے۔ معاذ اللہ، منا اللہ پناہ بدیات چہ اے کارے کہ تو منا کن گوشے۔ حقیقت اشیں کہ انه ربی احسن مثواي، منی پروردگار منا چے کمی داتا، چے نعمتے منی پروردگار کہ منی سر کم کہ من سر پہ نافرمانی بکشاں پہ گناہ درا۔ نہ۔ انه ربی احسن مثواي۔ دوئیں معنی انت کہ یکی و اے کہ اللہ رب العزت منی سرا اینقدر مہربانی کرتا کہ چہ یک چاہ یا جہلین یک دمان و قطرہ موت منی وداری انت۔ چہ قوم و خیش و عزیزان و چہ لوگ و جاہاں من بیدر و بیوس بوتوں، منا ادا یک بادشاہی لوگی تہا ہنکین و جاگہ رسیت۔ و اودا کہ من پہ چنڈے نانا حیران اتوں کہ باریں اے چاہ تہا چہ کجا پہ من روزی کیتے، ادا بادشاہی خوراک و روزی و وشیں وراک و وشیں پوشاک منی دستا انت۔ و اگہ من نافرمانی کناں، اے منا خدایا تن ادا آورت، منی اللہ منا تن ادا آورت، منی ربا منا ادا آورت۔ و آ کس کہ لوگ واہند و منی ذمہ دار و منی مستر، آئی ہم منی سرا نیکینا۔ آئرا ہم اگر ہما بعضی اصطلاحاتانی تہا واہند بگوشے کہ رب مانا بی پہازوک گور کنوک، رب البیت یعنی لوگ واہند، تو لوگ واہند ہم منی سرا ہچ کمی نہ کرت۔ اگر من اے پیمیں کارے بکناں، انہ لا یفلح الظالمون، گڑا ظالمیں مردم ہچبر کامیاب نہ بنت۔ نہ، اللہ فرمان کن، ولقد ہمت بہ وہم بہا لولا ان رأى برہان ربہ۔ ہنچو کہ اے زالبول نیت پہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام خراب بوت و لوٹتی کہ آرا سلی و گندگی طرف توار بر بجن۔ اگر اللہ مدد یوسف علیہ السلام گون مبوتی، آ ہم گرفتار بوت ہمیں ہوا و خیالانی تہا۔ بلے آرا اللہ رب العزت دلیل و حجت پیش داشت، ایمان قوت و طاقتی ای دیما آت کہ گوشتی، انہ ربی احسن مثوای۔ فرمان کہ من اے کار پمشا کرت، لنصرف عنہ السوء والفحشاء، تاکہ من وتی بندے ءَ را چہ سلی و گندگی و سبکیاں، بے پردگی و بے حیائیاں من آرا دور بکناں۔ انہ من عبادنا المخلصین۔ یوسف علیہ السلام، اللہ فرمان کہ یوسف چہ منی ہما بندیان ات کہ مخلص ات پہ من، خالص ات آئی عبادت و بندگی پہ من۔ و من ہم آرا پہ وتی بندگی خاطر در چتت چہ گنج مخلوقاتانی تہا۔ پمشا ہم من آرا وتی برہان و دلیل بے پیش داشتنت کہ باوجود کہ اے ناجائز و ناشریع تمام اسباب و حالات دستا اتاں، بلے آ ہچ پیمیں گندگی و سلیں کاری تہا گرفتار نہ بوت۔ گوں ہمے دانکاں مرچی فرصت آسر بوت۔ دیمے درس ءَ انشاءاللہ دیمتری آیتانی تہا گپ جنیں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔